گؤروروک، نه ائتسیندی؟ گئدیرم انتقام آلام. هه، گل دانیشاق. گئدیرم انتقام آلام. اؤتور، گئت او طرفه. دانیشاق. گئدیرم انتقام آلام. گل دانیشاق بیر. گل. گئدیرم من انتقام آلام اونلاردان. اؤتور. آی الله، نه شوکور. دایان، گؤروم. نه اولوب، داداش؟ نییه چکین یئرینده اولموسان؟ یاخشی. الله، گؤره‌سن بونلار گلمیرلر دا، یورولدوم. اوی اوغلان، اودور، باخ، اورادا اودور. یاواشجا دوشه. اورادادیر، باخ، یاواشجا گؤرمز.